هي پٽڪا ۽ هي اجرڪ ۽ ٽوپيون مردن کي ٺهنديون. هن مهل مان ڪراچي سي ويو جي ڀرسان سمنڊ جي ڪناري بيٺو آهيان ۽ ماشاءالله هي جيڪو سي ويو وارو روڊ آ، اڄ مان بابا انهي کي ڏسي ڪري مجبور ٿي ويو آهيان ته مان چيو هاڻي هڪڙو ولوگ لازمي آ سنڌ جي نالي سان. هي سمنڊ ۾ هتي جيڪو سو اجرڪ ٽوپين جا پائي ڪري شهزادن باقاعده هن سي ويو روڊ کي سينگاري ڇڏيو آ. اڄ مان سڀڙن دوستن کي ڏيکاريندس ۽ توهان به ڏسو ته گهڻا جيڪو سو گهڻن کي ٽانڊا آيا هوندا ڪراچي ۾ گهڻا سڙي راک ٿي ويا هوندا. هلي آ ڪيميرا مين منهنجي پويان. اي ماشاءالله ماشاءالله هي سائين اسان وارا شهزادا بيٺا اٿو. اهو سنڌيو جيئو صدقو. هنن باقاعدي ائين سمنڊ جي ڪناري کي سينگاري ڇڏيو آهي اسان واري شهزادن. هي ڏسو چارئي طرف اسان جا سنڌي شهزادا بيٺا آهن سنڌي ٽوپيون ۽ اجرڪ پائي ڪري. هلا جيئو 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 سنڌيو جيئو ماشاءالله ماشاءالله. هي سائين ڪراچي جو چنڪي منڪي. هي ڏسو پنهنجا شهزادا، ٽوپيون، اجرڪ ۽ پٽڪا. اهي شهزادن کي ٺهندا آهن ٽوپيون اجرڪ. باقي هاڻي مايون پائي جيڪڏهن گهمنديون ته پوء ڪٿان ٺهندن. صدقو صدقو سنڌيو جيئو ماشاءالله. اهي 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 شهزادا پنهنجا. اعليٰ اعليٰ اعليٰ. ماشاءالله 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 هٿ بابا اڄ اڄ هميشه اسان ڇڙا تباهه هياسين پر اڄ ڪراچي وارن کي تباهه ڪري ڇڏيو آهي باقاعده هنن جيڪو اسان کي ٽوپي اجرڪ پٽڪن ۾ ڏسي ۽ سنڌن کي ڏسي ڪري ڪي ته سڙي ويا هوندا ڪي تباهه ٿي ويا هوندا. جيئو جيئو الله ماشاءالله بابا ڪم پورا لڳا پيا آهن. هي جتوئي جي لڄ رکبي جيئو جيئو لڄ ضرور رکبي انشاءالله ماشاءالله اڄ سمنڊ جي ڪناري تي سنڌ جا شهزادا چمڪن ٿا ماشاءالله لو يو سنڌيو جيئو سنڌيو. مان هتي ئي رهندو. صدقو صدقو سنڌ تاج ماشاءالله ماشاءالله اي اي نعرا هجن خبر پئي جيئو ڪيو ويو. هلا اوڪي هلا نعرا نعرا جيئو سنڌيو جيئو شهزادو ماشاءالله ماشاءالله زنده باد زنده باد هلا با جيئو ڇڙو ڇڙا اتحاد ڇڙا اتحاد ڇڙن کي زال ڏيو يار ڇڙن کي نعرا به سڻائي ڇڏيا ماشاءالله اڄ ماشاءالله سمنڊ جي ڪناري ڪراچي ۾ سي ويو جي ڀرسان اسان جا سڀ ڇڙا سنڌي ٽوپي اجرڪن سان گڏ ٿيا آهن ۽ ڇا ٿا ڪيو ڇڙو ڇا ٿا ڪيو يار ها مست صحيح آهي مستي ته ٿيندي نه يار اڄ ڪڏهن نه ٿئي ڪڏهن ٿيندو سو ماشاءالله اڄ سڀ ڇڙا چمڪن ٿا الله ڪندو ائين ئي ڪڏهن گهوٽ ٿيندا ائين ئي چمڪندا رب ڪندو باقي زال لاء سڪي مئا اهو هل ابا ابا ڇڙا ڳري ويا اٿو بيمار ٿي ويا اٿو تباهه ٿي ويا اٿو مالڪن جون ناجائزيون سياري جا سي ڪمبل جي هيٺان رڙيون اڪيلو ماڻهو ڪاڏي وڃي؟ پوء وري چون ٿا ڳري ويو آ. ابا ڏيئي هڪڙي جان ڇڏايو ته ڳرنداسين ڪونه. جيو جيو ماشاءالله ماشاءالله جيو صدقو الا جيو جيو. راشن تي ٿو ڏند ڪڍي مان ڪرب انهن تي لاڙيان مان سوريء تي به سچ چئي تنهنجو اندر ساڙيان ٿو مان باغي هان مان باغي هان مان باغي هان مان باغي هان. اي سائين اسان جي شهزادن جا سيويو سمنڊ جي ڀرسان اهي نچڻ ۽ سنڌ جي گانن تي سنڌ جي گيتن تي جهمريون هڻڻ. هير اڄ دل خوش ٿي وئي آ مولا ٿو ڄاڻي. اهي شهزادا هجن ايئن ڪراچي وسايو. ڪراچي کي رڳو سنڌ جي نعرن سان ئي ۽ سنڌين جي جيڪو سو ان اجرڪ ۽ ٽوپين سان سينگاري ڇڏيو. ڇڏيو ڳوٺن کي نڪري اچو هجي. لو يو سنڌيو هي صدقو. ماشاءالله ماشاءالله جيو اهو اٿئي ڪراچي جو سمنڊ اٿئي. جيو جيو ماشاءالله. هي اڄ بابا دل ڏاڍي خوش ٿي وئي آ. مان اصل ۾ صبح کان وٺي يڪو ڦاٿو پيو هوس ڪم ڪار جي حساب ڪتاب سان. جيئن فارغ ٿيس هتان سمنڊ واري رستي کان سي ويو واري رستي کان وڃان پيو ته هتي ڏٺم ته بابا اجرڪ ٽوپيون ۽ پٽڪا ۽ سڄو سمنڊ وارو رستو سي ويو وارو سينگاريو پيو هو. بس پوء مان چيو نڪري اچان سڀڙن دوستن کي سڄي سنڌ واسين کي ڏيکاريان ديدار ڪرايان ته اها ڪراچي اٿو جيڪو هينئر ڪراچي کي ان ڪلچر ڊي ۾ توهان سينگاريو آهي نه. والله سڄي زندگي لاء توهان ائين ڪراچي کي سينگاريو نه ته دشمنن کي جرئت ئي ناهي جو اسان جي سنڌين جي خلاف ائين آڱري به کڻي سگهن. لو يو يار لو يو قسم سان ائين ئي آباد هجو سنڌ ۾ ۽ ڪراچي ۾ ڪراچي پنهنجو سنڌ آ هيء پنهنجو جيڪو سو شهر آ ان کي آباد ڪيو اها ئي خوشي هوندي آ اسان کي. هي ڏسو بابا اسان واري ادي. ماشاءالله ماشاءالله ادي ڪيئن پيو لڳي اڄ سمنڊ ۾. ماشاءالله هي اسان جا ڀائر ويٺا اٿو ڏسو سمنڊ جي ڪناري ڏسو اي ائين ئي آباد ڪيو سڄي زندگي ائين ڪراچي کي بابا ماشاءالله ماشاءالله خوش رهو هميشه ائين. بابا هي ڪراچي جو ميڪڊونل ٺيڪ آ هن ميڪڊونل کان پو سنڌ جا شهزادا هو جهمريون اهي ڊانس صدقو. ها ڀاء ڇا ٿو چئين؟ باقي بخش ياد اچي ٿو. بخش به اچي ٿو ٽينشن نه ڪر تون پهچڻ وارو آ. ادا جلدي پهچ هيڏي ياد پيا اندئي تيڏا. جيو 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 ماشاءالله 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 الا چڙا بند ڪري ڇڏيندا آهن نه حرامي ها نه ماشاءالله ماشاءالله نٿو اچي ابا اهي جهومريون جيڪي آهن پنهنجي يارن جون جهومريون ماشاءالله ڪراچي ميڪڊونل جي ڀرسان اهي ئي نعرا هجن جهمريون جهمريون ڏيکار جهمريون ڏس همراهه جهمريون. اسان وٽ سنڌ جا شهزادا هن مهل موجود آهن جيڪي ٽوپيون ۽ اجرڪ پائي باقاعدي ائين سمنڊ کي سينگاريو ويٺا آهن سو ادو ڇا ٿا چئو جيڪي اسان جا اندروني سنڌ ۾ ويٺا آهن انهن کي ڇا چوڻ کپي ته اڄ ڪراچي کي اچي سينگارن يا نه؟ ڪراچي جا سنگھ ۽ واھ زبردست اچين ايڏا بلڪل بيشڪ اچين. اڄ ڪيئن لڳو ماحول ڪراچي جو؟ ماشاءالله الاهي زبردست لڳو ماحول ايڏا جو اسان کي. ڪيئن اجرڪ ٽوپين سان سڀ دوست ماشاءالله الاهي زبردست پروگرام الاهي زبردست ماشاءالله پروگرام الاهي مزو آيو اسان کي. خوشي ٿي؟ الاهي خوشي ٿي الاهي. اهي شيون جيڪي هونديون نه اسان به اهو ئي چاهيون ٿا ته ڪراچي کي وسايو سينگاريو پاڻ کي نڪرو انٽرنيشنل شهرن مان ڳوٺن کي ڇڏيو هاڻي بابا هتي اچو هتي ڪاروبار ڪيو هتي سڀ ڪجهه وسايو ائين ئي سينگاريو اڄ مان ڏٺم سمنڊ جو ماحول هيو ڪيئن پيو لڳي ڏسو ٿا بلڪل ماشاءالله الاهي زبردست پروگرام هو جام خوبصورت هو ماشاءالله سڀ ڀائر پنهنجا هئا سڀ هئا سنڌني ڀائر هئا سڀ هئا. ڪيترا سڙي ويا هوندا ڪراچي ۾؟ گهڻا سڙي ويا آهن. ها گهڻا سڙي ويا. ٽانڊا به اچي ويا هوندا. بابا مان اڄ جيڪو منهنجي دل چيو مان ان جي لاء فائنلي ٽوٽل جيڪو ماحول هيو ڪراچي ۾ اسان جي سنڌين جا سنڌ جي شهزادن جا اجرڪ ٽوپي ۽ پڳڙيون پائي جيڪي گهمن ڦرن پيا دل خوش ٿي وئي بهار بهار ٿي ويو ٻاهر نڪتس دوستن سان به مليس سڀڙن کي ٽائيم به ڏنم ۽ بس جذبو جيڪو هوندو آهي اهو جذبي مون کي ويهڻ نه ڏنو سو نڪري پيس. ماشاءالله ڏاڍي خوش ٿي خوشي ٿي ۽ اهو ئي رڪويسٽ ڪندو آهيان ته ڪراچي کي وسايو يار ڪراچي.